بورادا. دئییرلر معرکه قورتارمایینجا زهرانی بیری گؤرنمه‌دی. هر رهگذاریدن سوروشون. الله اکبر. 300 نفر گلمیشدی. بیر عده‌سی کی، اود گؤردولر، شعله‌لنیر. دالدا زهرانین بابا وای سسی گلیر. یاریسیندان چوخو قاییتدی، گئتدی. بیزیم ایشیمیز یوخدور، ائله ده سانین بیلمیر کی. بلی، بیر عده وار، اونلار دا هئچ بیریسی زهرانی گؤرمه‌ییب. هئچ بیریسی. قولاق آسین، گؤرون نه اوخویورام. یازیرلار: معرکه قورتارمایینجا زهرانی بیری گؤرنمه‌دی. هر رهگذاریدن سوروشون. خانیم، ائله بونو دیپلومایی یوخ یا، من یورولدوم. خانیم اوچ علته خاطر قاپی دالیندا قالیب. خانیم اوچ علته خاطر قاپی دالیندا قالیب. اولکی علتی قوم شراریدن سوروشون. او ائوه تپیلنلردن دئییل خبر آلین دا. اولکی علتی قوم شراریدن سوروشون. او خشم ایله کی هجوم ائتدی صحنه 300 عرب، خانیم چیخانمادی. خانیم چیخانمادی محکم حصاریدن سوروشون. به، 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 به. الله منزوی‌یه رحمت ائله. ایکینجیسی بودو، باشدان عباسی دوشموشدو. ایکینجیسی بودو، باشدان عباسی دوشموشدو. نهان ائدردی اؤزون، افتخاریدن سوروشون. بو جاوانلار دیزی اوسته ایلشسینلر، خواهش ائله‌یم حضرت زهرایا گؤره. شیمدی بورادا بیر مصیبت وار، گرک ان‌شاءالله عاشورا ائله‌یه‌سینیز سیز بورادا. ایکینجیسی بودو، باشدان عباسی دوشموشدو. نهان ائدیردی اؤزون، افتخاریدن سوروشون. دا بورادا منزوی‌نین سؤزو قوتاریدی. اوچونجو علتی، یابن الحسن، اؤزوم دئمه‌رم. اونو دا فضه‌ی محنت شکاریدن سوروشون. گلیور فضه‌نین محضرینه، خانیم، سنی چاغیردی، گل گؤرک قاپی دالیندا نمنه وار ایدی. سیزی حضرت زهرا، بیلیرم بتر حالینیز دولانیب، بتر ده آغلایاجاقسینیز ان‌شاءالله. گرفتارلاری بیر قشنگ دعا ائله‌یین ده. چوخداندیر یا، آدام وار 6 آیدیر، 8 آیدیر، 7 آیدیر، 5 آیدیر گوله‌یدی فاطمیه‌یه گله. دئدی، دردیمی خانیما دئیه‌جه‌یم، هله فاطمیه‌یه یئتیشیم. اوچونجو علتی، یابن الحسن، اؤزوم دئمه‌رم، اونو دا فضه‌ی محنت شعاریدن سوروشون. خانیمین محضرینه یئتیشیر، فضه جان، بئلنچه بیر مسئله وار، اونو حل ائله ده. او دا دئیر، دیله گلمز اوچونجو مسئله‌سی. اونو گؤزومدن آخان آبشاریدن سوروشون. ایندی ایسته‌ییرسینیز فضه‌نین روضه‌سینی دئیم سیزه؟ دئییر کی، آخی چالیشدیم اول او بانو فشاریدن قوتارام. چالیشدیم اول او بانو فشاریدن قوتارا، آرالانا قاپی دیوار داریدن سوروشون. آخی گرک چیخایدی همان سینه‌یه باتان مسمار. سونرا خانیم قوتارایدی فشاریدن. حیوان. ای وای یار علی زهرا. ای وای یار علی زهرا، یار علی زهرا، یار علی زهرا، یار علی زهرا. ای وای یار علی زهرا. دای بونو سیزه اوخومایام، بو سطری امام زمانا اوخویام، ائویز آباد اولسون. سیزه منیم گؤزلریم قوربان. آرالانیب قاپی، امام زمانا جمعه گونودور، اؤزو اوخویام. بیلمه‌یم الان بقیعده‌سن، کربلاداسان، هارداسان. بورادا بیر نظر ائله. سن کی ننه‌ن زهرانین روضه‌سینی چوخ ایسته‌ییرسن، گل قولاق آس بو آغلایانلارا، بو اوخشایانلارا. آرالانیب قاپی، مسمار سینه‌دن چیخدی، خانیم ییخیلدی یئره. وای منه، وای منه. یا زهرا، آخ. ییخیلدی یئره زهرا، غش ائله‌دی. هامیدان قاباق فضه گلدی، مولا جان. زهرانی ییخدیلار، دور آیاغا. یا امام زمان، سن اؤزون کی آگاهسان، نه‌لر اولوبدو همان ائوده، یا همان قاپیدا. کربلادا بعضی گؤردوم، ایسته‌ین یئرلرده قویمادیلار بیزی آغلایاق. او دا ایسته‌یم خانیمدان اجازه آلایام، کئچن بیر جمله ده سیزه غارت اوخویام. جنایتی کی ائدیب اوردا اول و ثانی، او ظلمو ائیله‌مه‌دی شمر ایله سنان قاپیدا. قاپیدا، او زهرانین قاپیسیندا بیر جنایت ائله‌دیلر. مرحوم منزوی دئییر کی، شمر ده بو ائلنچه غلطی دارتمادی، سنان دا. نییه؟ اونلار وورایدی اوشاقلاری سویماغا خاطر. بیر قمچی وورایدی، او دا دئدی: «یا شیخ، دای وورما، باخ، بو دا گوشواره‌می ده وئردیم سنه.» بیر قمچی، یا بیر تبی گؤره‌یدی، بیر سیلی گؤره‌یدی، دئدی: «یا شیخ، گل بو اولانیم ائله، باخ، بو دا وئردیم.» اونلار بیلمیرم، بونو نه جور دئییم سیزه. اونلار ایدی اوشاقلار سویماغا خاطر. بونلار بتولی ووروب اؤلمه‌یه یانان قاپیدا. یا زهرا. یا زهرا، یا زهرا. آی، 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 آی. گؤزلرینیزه قوربان اولوم. قدملرینیزه قوربان اولوم. سیزه منیم جانیم قوربان، آی زهرای آغلایان. زهرا گؤزونو آچدی، گؤردو علی‌نی آپاریبلار. دئدی: «فضه، عم‌اوغلوم هانی؟» دئدی: «خانیم، سنی ثانی ییخاندا دیرداغلی، آپاردی مسجده، قنفذ علی‌نی قول‌باغلی.» او کی دئیم، بعضی روضه‌لری گرک بیز خانیملارا اوخویاق، او بوراسیدیر بیری. بیری وار بورادیر. خانیم فارغ اولدو، بتر احتیاجی وار استراحته. بتر احتیاجی وار. خانیمیزی گؤروبسوز، ننه‌نیزی گؤروبسوز، باجیلارینیزی گؤروبسوز. خانواده‌ده هامی بالاخره بتر احتیاجی وار. دئدی کی، فضه، آماندی، منه کؤمک ائله. آخی عم‌اوغلومون کیمی واردی؟ دئدیم: «خانیم، آخی سن بو وضعینن گئده بیلمزسن.» دئدی: «ایشین اولماسین، سن منیم الیمدن یاپیش، منی قالخیز.» گیردیم، دئییر، خانیمین قولتوغونا، اونو قالخیزدیم. بیر لحظه باخدی، گؤردو زهرانی قان آپاریبدی. دئدی: «منه بیر دنه کؤینک گتیر، بونو عوض ائله‌ییم.» دا بونون دالینی اوخومایاجاغام، ائله بونو دئیم ها. دئدی: «فضه، منه بیر دنه کؤینک گتیر، بونو عوض ائله‌ییم، اوندان گئدیم گؤروم عمی‌اوغلومو هارا آپاردیلار.» دئییر، فوری گئتدیم، بیر دنه کؤینک گتیردیم. نه قدر ائله‌دیم، من ده کؤمک ائله‌دیم، زهرانین قولو قالمادی دا. ای وای یاران زهرا. چیخاردا بیلمه‌دی، آشدی منه جفا یولونو. نه قدر سعی ائله‌دی، قالخیزامادی قولونو. سویولماقدان دئسم، بیر بند فقط دئدیم، قطعی کی، او زاد غارت اوخویام، ائله بونو اوخویام. مناسبتله اوخویام، یوخسا چوخ وار. الله اکبر. بعد از شهادت زهرا خانیم، صحابه‌لرین بیری گؤردو علی نئچه گوندور مسجده گلمیر نامازا. «آقا، بئله نییه ائله‌ییرسن، نییه گلمیرسن؟» بویوردو کی، من او گوندن کی اؤزوم زهرانی قبره قویموشام، اولموشام زندانی ائوده. زندگیدن دویموشام. سلمان گولسه بیر لحظه یوزوم، آه و نوایا گلمرم. آند اولا زهرایا، سلمان، اؤلمه‌سم دینجلمرم. دئ، ایسته‌دیم سؤزو عوض ائله‌یم، علی‌نین قلبینی اله گتیرم ده، بیر آز آرامش اولا. دئدیم، آقا، گؤیون آلتیندا، یئرین اوستونده زهرا کیمی بیر دنه غم چکن اولا؟ اوندان سونرا گؤردوم، حضرت اشاره ایله نشان وئردی زینبی. زمزم بویوردو: آیری‌دیر جریان زینبین. زهرا مصیبتی هارا، زینب غمی هارا؟ زهرا اولار بلا گونو حیران زینبین. الله غارتده قوللارین بئله آچدی. دئدی: هر کس هر نمنه ووره وورسون منیم قوللاریما، آمما بالالاریما وورمایین. سویولوم آخیدان دئسم، هر سنگ‌دل انسانی یاندیررام. دؤولومکدن حکایت ائیله‌سم، دونیانی یاندیررام. قولومدا قمچی ردین گؤرسدم، زهرانی یاندیررام. آی آمان، آی آمان، آی آمان. بیر دفعه ده سسینی قوش منه. ای وای یاران زهرا.